چندر ولاسائي جي لاء اسان جيڪڏهن اسٽيج جي آس پاس آهي ته اچي تمام خوبصورت شاعر آهي پنهنجي شاعري اوهان جي سماعتن جي نظر. اوهان جي خوبصورت سماعتن جي نظر. آرزو يا آبرو يا حوصلو بنجي رهي آرزو يا آبرو يا حوصلو بنجي رهي هيء ضروري ئي نه آ ڪو ڀرجهلو بنجي رهي واه واه. آرزو يا آبرو يا حوصلو بنجي رهي هيء ضروري ئي نه آ ڪو ڀرجهلو بنجي رهي ۽ سج آ جيڪر ته ساڙي پاڻ کي ڏي روشني سج آ جيڪر ته ساڙي پاڻ کي ڏي روشني چنڊ جي آهي ته بيشڪ دادلو بنجي رهي آئون آئون صحرا جي اکين ۾ سانوڻيء جو خواب هان آئون صحرا جي اکين ۾ سانوڻيء جو خواب هان، جاڳ کي چئو ڪجهه سمي لئه فاصلو بڻجي رهي. آئون آئون صحرا جي اکين ۾ سانوڻيء جو خواب هان، جاڳ کي چئو ڪجهه سمي لئه فاصلو بڻجي رهي ۽ مون ڪڏهن چاهيو ته ڪو معراج ماڻي عشق هي مون مون ڪڏهن چاهيو ته ڪو معراج ماڻي عشق هي بس نظر تائين نظر جو مرحلو بڻجي رهي. مون ڪڏهن چاهيو، مون ڪڏهن چاهيو ته ڪو معراج ماڻي عشق هي، بس نظر تائين نظر جو مرحلو بڻجي رهي ۽ عشق سان الجهي پيو، اوقات ئي ڪهڙي اٿس. عشق سان الجهي پيو، عشق سان الجهي پيو، اوقات ئي ڪهڙي اٿس. مسئلو آهي ته چئجو، مسئلو بڻجي رهي. عشق سان. عشق سان الجهي پيو، اوقات ئي ڪهڙي اٿس، مسئلو آهي ته چئجو، مسئلو بڻجي رهي، آ تقاضا وقت جي وڻ ٿي ڦلي ڦلهار جي، آ تقاضا وقت جي وڻ ٿي ڦلي ڦلهار جي ۽ شرارت سازشن جي بس سلو بڻجي رهي، آ تقاضا وقت جي وڻ ٿي ڦلي ڦلهار جي ۽ شرارت سازشن جي بس سلو بڻجي رهي ۽ هي پکي جون جبلتون رکندڙ حياتي ڪيئن ڀلا هي هي پکي جون جبلتون رکندڙ حياتي ڪيئن ڀلا چيچ هڪڙي جو هميشه لئه ڇلو بڻجي رهي هي هي پکي جون جبلتون رکندڙ حياتي ڪيئن ڀلا چيچ هڪڙي جو هميشه لئه ڇلو بڻجي رهي ۽ پاڻ کي منزل به ٿورو ويجهڙو سرڪائيندي پاڻ کي پاڻ کي منزل به ٿورو ويجهڙو سرڪائيندي بس سفر ڪجهه دير تائين قافلو بڻجي رهي پاڻ کي پاڻ کي منزل به ٿورو ويجهڙو سرڪائيندي بس سفر ڪجهه دير تائين قافلو بڻجي رهي ۽ راهه ۾ آيو ته آخرڪار ٿڏجي ويو اتان مقطع حاضر آهي راهه ۾ آيو راهه ۾ آيو ته آخرڪار ٿڏجي ويو اتان ڪو پٿر به ڪيستائين مسئلو بڻجي رهي آرزو يا آبرو يا حوصلو بڻجي رهي هي ضروري ئي نه آ ڪو ڀرجهلو بڻجي رهي مهرباني. واھ واھ تمام سٺو.